مصعب بن عمیر ہی واز آرڈرڈ بائی ہز انکل ٹو گیٹ آؤٹ آف دی ہاؤس فادر ہیڈ ڈائڈ دی مدر ہیڈ براٹ ہم اپ ان دی بیسٹ آف کنڈیشنز بٹ یو نو وٹ دی فوت انکل سیڈ یو ہیو لیفٹ دی دین آف یور فادر یو ہیو نو رائٹ اوور دی ویلتھ آف یور فادر گیٹ آؤٹ فرام دس ہاؤس اینڈ وین ہی اسٹارٹڈ گیٹنگ آؤٹ اوکے آئی ایم گوئنگ He was more furious. He said, this dress also is from the earning of your father. Take off this dress. Leave it here. He came out from the house stark naked.